السلام عليكم ميناسان كونيتشوا، مرحبا بكم في قناة حد في اليابان. فيديو النهاردة هو هنقول فيه ايه العادات اللي بنستخدمها في البيت هنا عندنا، يعني سواء العادات مثلا المصرية او العادات اليابانية. طبعا بالنسبة ان احنا اسرة طبعا يعني مصرية ويابانية، فهتبقى في العادات تبقى مختلطة شوية. ما جدو أمالي ني إيجيبتو غا دو توكا ني عربي غا دو توكا ما أمالي あんまり詳しくはね分からないから、これがそのイジプシャンのやり方なんだよっていうところはちょっと分からないけど、まあ日本にいるからなのか、まあ私たちだからなのか分からないけど、とりあえずね、ご飯は3食、3食、うん、あの3タイムザデーね、これはね、やってるよね。まあでもメルちゃんのとこに行った時はなんかもう、あのランチとディナーみたいな、じゃあブレックファストとディナーか、ベーシックかな、うん、そんな感じでやってたよね。 あ、2回か、2回なんだなと思ってね。でも最初のその私たちはさ3回でさ、多分量としてはさ少ない少ない少ないだけど、イジプシャンのはね2回だけどでかいでかいみたいな<笑>もうその1回食べただけでもやべお腹減った、あ、苦しいってなんかね、そういう2回ずつかさ、お腹が減ってるってことはないんだけど、まあなんかあ、こういう違いもあったんだと思ったけど、 まあその私たちもメルちゃんもそんなにこうね、バカバカバカはねたくさん食べるタイプじゃなかったから、まあそのちょっとっていうね、普通3食のやり方を今も通してるっていう感じかな。で食べ物、そのまあごまのご話ばかりでごめんなさいだけど<笑>食べ物はね、やっぱりねどうしてもやっぱメルちゃんがね、イジプトの人だから、まあ日本食じゃなくてアラビアの 料理になっちゃうかな。まあどうしてもね、やっぱそれがね美味しいなって思う感じで育ってきてるから、でまあ私はね、日本は日本食もあるけど、ほとんどね中華料理とかフランス料理とかね、トルコ料理とかいろいろこうねずっと、インポーティングしてるからね、ご飯のことはさ違う国の料理を食べるっていうのは結構もうウェルカムなんで、全然大丈夫だよみたいな 感じだったからね、美味しければ何でもいいっすよみたいな<笑>そんな感じだったから、でもベルちゃんが作るのは美味しいなって思う感じで育ってきてるから、でまあ私はね、あのアラビアもあるし日本のやつもあるしって言ってね、まあなんかこうミックスしてね、本当にそのザ日本食だっていうのもあるし、本当にねマシとかさコシャリとか本当にイジプシャンアラビックの料理だっていうのもあるし、まあでもあとその間のなんか中間を取ったすごいなんかメルちゃんのオリジナルのミックスみたいなのになってね<笑>今なんかこの3種類ぐらいでぐるぐるぐるぐるやっててね、少しのコリアンとかなんかイタリアンとかジャーメンとかなんかちょっと見た、あこれ美味しいかなってのも大したね、いろいろね、トライしたらね、あれ前は結構なんかあこれ食べ食べ食べ食べみたいな感じ、メルちゃん強かったけど、今はねあれ結構いいよねみたいなね、なんかちょっとね、ジャパニーズに近づいてきて、あ、ウェルカムですよ、ウェルカムですよみたいなね、そんな感じに近づいてきてんじゃないのかな。まあ、طبعا بالنسبه ان احنا مسلمين، فطبعا يعني قبل الاكل كنا مثلا بنقول بسم الله، ايه الحاجات دي كلها. طبعا حتى مثلا لاحظتم ان هما اهل زوجي رغم انهم مش مسلمين ولا حاجه، بس هما برضك بيتبعوا نفس اللي هو العاده بتاعتنا ان احنا بنقول بسم الله قبل الاكل. طبعا في بقى طبعا رمضان وفي المناسبات اللي هي الاسلاميه او كده اللي هو العيد، فطبعا دي بنتبع فيها طبعا اللي هي الحاجات الإسلامية، فهنكون الغالب فيها طبعا الحاجات العربية والإسلامية أكتر. طبعا في احتفالات بقى مثلا يابانية أو كده، زي مثلا summer vacation とか autumn とかね. そうだね、働いてるそこの場所にもさある程度寄ってくるんですけど、まあアルベックはねフライデーがメインで、サタデーもっていう時もあるけど、日本は土曜日と日曜日、ここが休みなところが大体多くて、あとは祝日ね、ナショナルホリデーも働いてるか働いてないかとか、あとは職業ね、不動産屋とか、 そういったところは水曜日と日曜日が休みとか、なんかそういうのがあって、その家庭次第なんですけど、私が働いてるのは土日休みのところで、だったから平日はずっと働いてるっていう感じかな。で大体やっぱり日本のね会社だから、日本の文化というか、 その場合に合わせた祝日の体系にやっぱりなってて、だいたい4月の終わりから5月の頭にあるゴールデンウィーク、休み3日しかないけどゴールデンだっていう時もあるけど、どの辺がゴールデンやねみたいなね<笑>
どういうみたいなね、そういうところもある。そのゴールデンウィークと、あとあのサマーバケーションってお盆っていうんですけど、まあ、親戚のところに行って、まあ、そのお墓とかね、そういうところ の先祖が帰ってくるんだみたいな、そういうところの行事のあるお盆、まあ、今あんまりお盆だからとっていうのも少ないかもしれないけどね、あとは年末年始、ニューイヤーのところかな、のそこのウィンターバケーション、まあ大きく分けてスプリングバケーション、サマーバケーション、ウィンターバケーション、まあこの3つが多いかな。あ、全然オートムバケーションね。オートムバケーションないのよ。ねえ、大変よ。で、あとそのね、祝日がやっぱりちょっとなんか多いかなっていう感じする、日本。で、エジプトのカレンダーとか見てたりとかすると、あまりなんか休みが少ないかなって思ってて、バケーションも少ないよね。ラマダンの後と、あれでしょ、シャメシ。ですよ。シャメシも多いじゃないと思いますね。まあ、なんかあれ。なんかその2つぐらいしかないのかなって、ね、まず年末年始も普通に動いてるしなと思って、ああそうなんだ、こっちの人は働くのが普通なのかみたいなね。ノーマル、だからやっぱなんか違うんだろうなっていうのがあってね、そこはもうその暮らしてる国だよね、もうその国に合わせちゃってるから、もう私たちだけじゃあラマダンだから、ラマダンフィストだから1週間休みますとかっていうの、そんなのはまあちょっと通用しないね。そうだね、日本は日本のやり方になっちゃってるよね。وطبعا المقصود ان احنا عشان هنا في اليابان فطبعا بنتبع اللي هو الاجازات الرسميه والحاجات دي كلها في اليابان. مش معنى كده مثلا ان هو عشان مثلا نهايه العام ان احنا لازم نروح مثلا الاضرحه والحاجات دي كلها او نتبع مثلا ان هم بيعملوا ايه, لا بس تبقى خلاص اجازه رسمي, الاولاد بيقعدوا من الحضانه ومثلا زوجي بياخد الاجازه الحاجات دي كلها. فطبعا اهل الزوج مثلا بيجوا عندنا احنا بنروح عندهم, فبنتبع بقى اللي هي ايه الحاجات دي تبع اليابان. طبعا بالنسبه بقى لنهايه العام اللي هو سمر فاكيشن الحاجات دي كلها تبقى زي الموال ده. بالنسبه زي ما هو قال ان هو السبت والحد هو الاجازه, والجمعه طبعا مش اجازه عندنا هنا, بيبقى يوم عادي جدا بالنسبه لنا. ما بيبقاش زي طبعا اللي هو بقى في مصر اللي هو صلاه الجمعه واللي هو النظام والروتين اللي بيبقى ماشيين عليه في مصر كده, فبيختلف الموضوع ده. طبعا بالنسبه اللي بيشوف فيديوهاتنا فهيلاقي ان في روتينات كتير وبنكون نعمل فيها مثلا الاكلات وحياتنا اليوميه. فهقول باختصار كده هو يومنا مثلا بيبقى ازاي. بنصحى الصبح بدري انا وزوجي مثلا, وبعد كده اللي هو مثلا بحضر اللي هو بنتو. طبعا هنا في اليابان اللي هو صندوق الغداء او البنتو. طبعا في مصر بيبقى فيه اللي هو سندوتشات, السندوتشات بتاعت اللانشون مثلا او جبنه او كده. هنا في اليابان بيبقى فيه اللي هو البنتو اللي هو صندوق الغداء مثلا للاطفال اللي بيروحوا للمدارس, ليه حتى اللي هم اللي بيشتغلوا في الشركات او كده بياخدوا برضك اللي هو صندوق الغداء. فانا بصحى بحضر اللي هو صندوق الغداء دون, بيكون بقى فيه رز, بيكون فيه مثلا باستا, بيكون فيه نودلز, بيكون فيه شوربه, الحاجات دي كلها طبعا والحاجات التانية. بحضر ده مع المشروبات اللي هنا اللي هو شاي الشعير ده اللي هو الاغلب. بعد كده الاطفال بقى بيصحوا بيفطروا. الفطار هنا بيبقى مثلا خفيف, يا اما مثلا بيبقى التوست مع مثلا زبده, يا اما مثلا بيبقى اللي هو حساء المسو مع رز ومثلا بيض سمك حاجات من دي. بيبقى غالبا يعني اللي هو بيبقى يده مثلا يده. طبعا في مصر عندنا اللي هو فول بقى وطعميه والحاجات دي, بيختلف شويه اللي هو الفطار بيبقى تقيل شويه عندنا في مصر عن هنا في اليابان. بعد كده بقى بيتجهزهم وبيروحوا بعد كده الحضانه, وطبعا هو بقى بيشوف شغل, انا بشوف شغلي, بشوف شغل البيت, الحاجات دي كلها. زي ما قلت ان هو بالنسبه لي الاكلات بتبقى متنوعه, بتبقى مثلا عربيه, بتبقى فيها يابانيه, بتبقى فيها مثلا اكلات من بلاد تانية مثلا بجربها, او حاجات انا بعملها جديده مع نفسي مثلا بحط حاجات على حاجات وكده, فبتبقى متنوعه. طبعا بالنسبه ان احنا بنستخدم ايه اكتر كده, طبعا انا بحب الاكل العربي جدا, ده اكتر حاجه. طبعا هو بيحب الاكل العربي بس برضه بيبقى فيه تنوع هنا, في حد بيحب مثلا الاكلات اليابانيه اكتر عن الاكلات العربيه وكده, وهتشوفوا ان شاء الله في فيديو تاني عن الموضوع ده. بعد كده مثلا اللي هو بيجوا من الحضانه العشاء والحاجات دي, وطبعا زي ما لاحظتم ان هو بيستخدمهم اللي هو الشوبستكس الاعواد, وانا كمان برضه بستخدم اللي هو الشوبستكس دي اعواد الطعام وكده, فدي برضه حاجه من الحاجات اللي هو اليابانيه. بيبقى لنا روتين معين بالظبط ان احنا نمشي عليه, انه نصحى بدري مثلا الساعه 6 الحاجات دي كلها, وتجهيز مش عارفه نمشي بس الساعه كذا. الغدا مثلا بيبقى الساعه 12, العشاء بيبقى مثلا من الساعه 6 كده, ممكن قبل كده حاجه بسيطه بعد كده حاجه بسيطه, بس بيبقى في الحدود اللي هو الساعه 6. بعد كده اللي هو بقى اللي هو الشاور, وبعد كده برش انه نغسل اسناننا ومش عارفه ايه, وبعد كده ايه النوم. النوم في الغالب بيبقى مثلا من 9
يعني 9 ساعة 10 ده بقى لما بكون متأخرين الأطفال مثلا بيناموا، ممكن احنا مثلا نسهر شوية أو ممكن بعد كده حضرتك بننام في نفس الوقت. فاللي هو بننام بدري ونصحى بدري، بنلاقي حتى ان هو الشوارع في مصر بتبقى حية جدا، يعني بتخرج مثلا الساعة ممكن 11 بالليل 12 بالليل وتلاقي المحلات مفتوحة والناس رايحة جاية وأنوار وعربيات، وتحس ان هو لسه بالنهار بيبقى حتى الوقت متأخر. هنا في اليابان الساعة 8 كده بتلاقي معظم المحلات بتقفل، 9 ده بقى يعني وقت متأخر شوية في اللي هو الليل، يبقى كله خلاص رجع مثلا من الشغل، بتبقى خلاص معظم المحلات متقفلة، الحتة بره ضلمة ليل أول العربية بتبقى ماشية، الحاجات دي كلها. ده بالنسبة لحياتنا اللي هي بتبقى جوه كده. بالنسبة طبعا اللي بره احنا عايشين في اليابان، طبعا الأطفال بيروحوا بيتعاملوا مع اليابانيين، المدرسين العاملين كل حد هنا طبعا بيبقى يابانيين، وحتى برضك اللي هو الجدة والعمام وكده يابانيين. فأعتقد يعني المجمل كده بالنسبة ان احنا عايشين في اليابان، فالغالب أكتر هو العادات اليابانية أكتر، بس طبعا بنحافظ برضك على الحاجات العربية المعينة اللي هي الأساسية اللي احنا لازم نحافظ عليها، اللي هو زي ما انا قلت قبل كده حاجات خاصة اللي هي تبع للإسلام وإيه الحاجات دي. بس هو ده كان فيديو النهاردة، أتمنى يكون عجبكم الفيديو. لو عجبكم الفيديو متنسوش تدوسوا لايك وسبسكرايب للي مش مشترك في القناة، هات له قناة أختي كريسمس أكتنج بتقدم فيديوهات كوميديا مضحكة، أتمنى تزوروا قناتها وتشجعوا بالاشتراك فيها. شكرا لكم، إن شاء الله فيديو جديد، إلى اللقاء، باي باي. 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 باي.